اعوذ باللہ من الشیطان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ۔ صلوات باوجب۔ تمام مومنین حاضرین، مولا قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تاݙے اور اے تمام دے تمام چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پڑھو۔ ہک تاجر بادشاہ دے دربار اچ حضور اکرم دے سر اقدس دے وال چا ڳئے۔ او آہدے، بادشاہ جے گھنیں تاں مدنی دے سر دے وال ہن۔ حضور اکرم دے سر اقدس دے وال۔ او آکھے، میں وچینداں، اگر توں گھنیں تاں۔ اوں آکھے، ٻہہ۔ او جیڑھا ٻہہ ڳئے، اوں آکھے، یار، ہدیہ ݙے۔ ہدیہ نس ݙتا۔ جیڑھے ویلے تاجر ٻہہ ٻہہ تے تھکے، اوں آکھے، اجازت ݙے۔ اوں آکھے، اجازت ہی نم ݙیندا۔ نہ ہدیہ ݙتس، نہ اجازت۔ وزیر آکھیس، وزیر۔ اوں آکھے، سائیں، گلہ ہے، شکوہ ہے۔ اگر ہدیہ ݙیو تاں جلدی ݙیو، اگر نہ ݙیو تاں ہیں غریب کوں ونڄݨ تاں ݙیو۔ او آکھے، یار، میں مذبذب ہاں۔ کیا مطلب سائیں؟ او آکھے، سائیں، میں سوچیندا ٻیٹھا ہاں، بادشاہ آکھے، متاں حضور اکرم دے وال نہ ہوون۔ اے تاں آہدا ٻیٹھے نا، اے تاں آہدا ٻیٹھے جو بھئی حضور دے وال ہن۔ میں سوچیندا جو متاں نہ ہوون۔ او آکھے جو متاں نہ ہوون تاں پچھے ولا ونڄݨ ݙیویس۔ او آکھے، ولا سوچیندا متاں مدنی دے وال ہوون، بخت در تے آیا کھڑے، کنڈ نہ کراں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اگر مدنی دے وال ہن تاں ولا بخت کنڈی کھڑکیندا کھڑے۔ میں کہ میں ہیں کشمکش اچ ٻیٹھاں، میݙا ذہن فیصلہ نہیں پیا کر سڳدا۔ اگر حضور دے وال نہ ہوئے تے میں ہدیہ ݙے ٻیٹھوں، پچھے قیامت تے بندے آکھسن، کوڑا تاجر سچے بادشاہ کوں لٹ ڳئے۔ تے جے اے ونڄݨ دا ارادہ کریندے، میں آہداں متاں حضور دے وال ہوون۔ میں کنوں فیصلہ نہیں پیا تھیندا۔ وچ کچہری دے ہک مومن ٻیٹھا، او اٹھی کھڑے، او آکھے، اگر توں تعصب نہ کھنڈاویں بادشاہ، تاں ݙینہہ لہݨ توں پہلے اے پتہ لڳ ویسے جو اے وال حضور اکرم دے ہن یا کائنا۔ او آکھے، توں ݙسیسیں؟ آکھے، میں نہیں، میں تاں تائیاں کوں عام بشر ہاں۔ او آکھے، ول ٻیا کون ہے جیڑھا اتھاں ݙسے؟ او آکھے، تیݙے شہر اچ اپݨے نوکریں کوں ملݨ دی خاطر سالانہ دورے تے مولا رضا آیا ہویا ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ ہر بندے دا حق ہا، ہر بندے دا حق ہا۔ مولا سلامت رکھے۔ سلام مل کے۔ حیدری۔ مولا تہاکوں، مولا سلامت رکھے۔ وسدے رہو۔ اپݨے سالانہ دورے دے اتے مولا رضا علیہ السلام اپݨے نوکریں کوں ملݨ آئے۔ ہوں کوں سݙوا چا۔ آکھے وال، آکھے وال ہوں کوں ݙکھا۔ او آپیں تصدیق فرمیسن یا تردید، یعنی کہ ݙس ݙیسن حضور دے ہن یا کائنا۔ او آکھے اوندی تصدیق تھی ڳئی یا تردید تھی ڳئی، فیصلہ تھی ویسے۔ بادشاہ دی معرفت اتھ نہ ہئی جتھ موالی دی ہئی۔ او آکھے، یار، ڳالھ عجیب پیا کریندیں، کیا والیں دا پتہ رضا کوں لڳ ویسے؟ او آکھے، اے تاں وال ہن، تحت الثریٰ توں گھن تے عرش اولیٰ تئیں کوئی شے ایجھی نہیں جیندا پتہ میݙے امام کوں نہ لڳدا۔ تحت الثریٰ توں گھن کے۔ سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ تحت الثریٰ توں گھن تے عرش اولیٰ تئیں۔ مولا رضا علیہ السلام کوں دعوت ݙتی نے۔ تاجر نے اوہے وال کھول کے کائنات دے مالک دے سامݨے رکھے۔ او آکھے، سائیں، بادشاہ شکوک و شبہات اچ ہے، اے وال تہاݙے نانے دے ہن، تصدیق کرو۔ بادشاہ آکھے، سائیں، ݙیکھو، اے تہاݙے نانے دے ہن؟ وال 20 ہن، 30 ہن، 18 ہن، 5 ہن، 7 ہن۔ پنج تاں نہ ہن بہرحال، چونکہ پنج میݙے مولا نے نکھیڑے نے وچوں۔ پنج میݙے مولا، یعنی وال 10، 12، 14، جتنی وی ہن، 15، 18، 20، 100، ایں پاسے میں اختلاف نہیں کھنڈیندا، لیکن اتنی ضرور آہداں کہ بھئی وال ڈھیر ہن، مولا انہیں وچوں پنج انج کیتن۔ پنج انج کیتن۔ میݙے آقا فرمایا، اے دنیا توں ہی وکھرے۔ وکھرے۔ اڳے ہی آندے ہن۔ پنج۔ نعرۂ حیدری۔ شیدا صاحب قبلہ بھائی جان جی تشریف فرما ہن۔ اے پتہ ہے، اے عام وال کائنی، برصغیر وچ وی ہک حضور دا وال ہے۔ برصغیر وچ وی ہک حضور اکرم دا وال ہے، کشمیر دی وادی وچ۔ انہیں شیشے وچ بند کر تے روضہ بݨا کھڑائے۔ اونکوں آہدن درگاہ حضرت بل۔ بل کشمیری زبان وچ وال کوں آہدن۔ یعنی ایں روضے دے وچ حضور دا وال رکھے جا۔ وال مدنی کریم دا ہے نا سائیں۔ تے پنج میݙے مولا نے انج کیتن۔ بادشاہ کوں آہدے، بادشاہ ہک ہک وال دا ہدیہ کائنات دے سارے حکمران نہیں ݙے سڳدے، جیرھا کجھ توں پھردیں، ہک ہک وال دا ہدیہ ݙے۔ تاجر کوں پچھے لالچ پئے جو ہک ہک وال دا جو ہدیہ ملدا پئے، نکھیڑی تاں مولا پنج ٻیٹھے، اے انہاں دا تاں میکوں کجھ نہ ملیا۔ او آکھے سئیں، اے پنج جو نکھیڑین وے، اے وی تاں تہاݙے نانے دے ہن۔ میݙے آقا فرمائے، میݙے نانے دے ایہے ہن جیڑھے میں نکھیڑین۔ او آکھے سئیں، نکھیڑین، اے وی تہاݙے نانے دے ہن۔ میݙے آقا فرمائے، اے میݙے نانے دے نہیں، اے میݙے نانے دے نہیں۔ او آکھے سئیں، ول ول جو فرمیندے پئے وے، اے ہن تے اے نہیں، اے والاں تے لکھیا پئے۔ تاجر آہدے، والاں تے لکھیا پئے۔ میݙے آقا فرمائے، لکھیا پئے تے میں انج کیتن، توں تاں رلائی ودا ہاویں۔ کیا بات ہے، ہر ہتھ بلند ہے، ہر ہتھ بلند ہے۔ مولا سلامت رہے، جوانی سلامت ہوئے۔ توں تاں رلائی ہے۔ سارے جواب ݙیسو، کیڑھے پاسوں ڈر ہے؟ سارے، توں تاں رلائی ودا ہاویں۔ میرے آقا نے پنج وال علیحدہ کر تے تصدیق فرمائی ہے۔ او آکھے سئیں، اے سارے تہاݙے نانے دے ہن۔ سرائیکی زبان دے ریاستی لہجے تے ولا دیہاتی اچ میں ہک جملہ آکھاں۔ میݙے آقا فرمائے، اوئے میݙے نانے دے ای ہن جیڑھے میں نکھیڑین، اے ڳچھا گھر چا ونڄ۔ کیا بات ہے۔ اے میݙے نانے دے ای ہن سئیں، ای ہن جیڑھے میں نکھیڑین، اے ڳچھا جیڑھا ہے نا، اے گھر چا ونڄ۔ اے میݙے نانے دا کائنی۔ او آکھے لکھیا پئے، مولا فرمائے لکھیا پئے۔ او آکھے، اے عجیب ڳالھ ہے جو لکھیا پئے، والیں تے لکھیا پئے۔ مولا فرمائے، لکھیا پئے، لکھیا پئے۔ او آکھے، سئیں لکھیا پئے تاں پڑھاؤ۔ وال تے جو لکھیا پئے تاں پچھے پڑھاؤ چا۔ مولا فرمائے، پڑھوینداں۔ سئیں کیویں؟ میݙے آقا فرمائے، بادشاہ ہیں تخت دے اتے ݙیوا ٻال۔ ہݨ جیڑھا دنیا اچ آئے تے بھائی جان، تے او بلب دی روشنی ݙٹھی ہے، تے اوں ݙیوا نہیں ݙٹھا، او بھاویں نہ ہی ٻولے، اوندے اتے گلہ کائنی۔ لیکن ایویں مٹی دا چھوٹا جیہا پیالہ ہوندا ہا، وچ تیل ہوندا ہا، اتوں اساں تاں وٹ آہدوں۔ تساں ایویں آہدے وے، او ولا وٹ ہوندی ہئی، ولا او جیڑھا ہے نا، اتوں وٹ کوں بھا لڳدی ہئی، ایویں چھوٹا جیہا، ایویں تھوڑی جیہی بھا جیڑھی ہے نا، او اٹھی کھڑی ہوندے۔ ہوں روشنی دے وچ بندے پڑھدے وی ہن رات دا۔ ایویں ڳالھ ہے نا، نظام چلدا ہا۔ او آکھے، ݙیوا ٻالو، میݙے آقا فرمائے، ݙیوا ٻالو۔ ݙیوا ٻلیے تے اتوں ݙیوے دی وٹ نکتی ہے نا۔ وٹ ہوں ویلے ݙو ہن، ہک ݙیوے چ وٹ ہئی، ہک منافق دے دل چ وٹ ہئی۔ ہائے۔ کیا بات ہے۔ ہک ݙیوے، واہ واہ، کیا بات ہے۔ ہک ݙیوے، میں نوکر ہاں، ہک ملنگ بابا، ہک ݙیوے چ میں نوکر ہاں، ہک منافق دے دل چ وٹ ہئی۔ ہݨ اوں تاجر آکھے، اوں آکھے سئیں، اے عجیب ڳالھ ہے، اگر لکھیا ہی کھڑے تاں سجھ دا سوجھلا روشنی گھٹ ہے، اے ݙیوے دی روشنی اچ پڑھویسے۔ میݙے آقا فرمائے، ہاں ہاں، فیصلہ ݙیوا کریسے۔ میݙے آقا فرمائے، ہݨ ہی من ونڄ۔ او آکھے، سئیں، میں کیا مناں، تیݙے نانے دے ہن۔ مولا فرمائے، میݙے نانے دے ای ہن۔ او آکھے، اوئے سئیں، اے ولا اے کہیں دے ہن؟ مولا فرمائے، اچھا، جو کہیں دے پچھدیں تاں ہی ݙس ݙینداں، اے میݙے نانے دے ہن، او تیݙے نانے دے ہن۔ اے تیݙے نانے دے ہن۔ میݙے آقا فرمائے، توں اے وال چائی ٻیٹھیں، میں اے سامھے ݙیوا ہے، تے ݙیوے دی وٹ ہے تے وٹ اچ بھا ہے۔ فیصلہ اتھائیں تھیسے، پڑھویساں اتھائیں۔ سئیں پڑھواؤ۔ میݙے آقا فرمائے، جیڑھے کوڑے وال ہن نا، اے ݙیوے دی وٹ اچ ݙے ہا۔ ہائے ہائے۔ پچھوں او جتنی وال وی ہن جیڑھے حضور دے نہ ہن، او جیویں جیویں ݙیندا ڳئے سڑدے ڳئے، جیویں جیویں ݙیندا ڳئے سڑدے ڳئے، جیویں جیویں ݙیندا ڳئے، جیلے ڳچھے دا ڳچھا ساڑ ٻیٹھے۔ او آکھے، سئیں، بھا دا کوئی مذہب ہے؟ یابن رسول اللہ، کوئی اے رسول دا پتر ہے، کوئی بھا دا کوئی مذہب ہے؟ اے جو وال ہن، وال ہووے، کاغذ ہووے، بھا جلا نہیں ݙیندی۔ میݙے آقا فرمائے، میں اے وال چیندا پیاں، اپݨے نانے دا معیار ݙٹھی، ہݨ میݙے نانے دا معیار ݙیکھ۔ واہ واہ۔ میݙے نانے دا، بسم اللہ، بسم اللہ، مولا سلامت رکھے، مولا سلامت رکھے۔ تے میں نوکر ہاں، اپݨے نانے دا معیار ݙٹھی، ہݨ میݙے، بسم اللہ، مولا سلامت رکھے۔ سرکار نے فرمائے، ہݨ میݙے نانے دے وال سدھے کرو۔ تاریخ نے اے درج کیتے کہ مومن تے منافق سب ݙیہدے ٻیٹھے ہن۔ جݙاں حضور اکرم دے سر اقدس دے وال ݙیوے دے نال ویندے ہن، ݙیوا ٻجھ ویندا ہا۔ جݙاں ݙیوا ٻجھ ویندا ہا۔ ول ݙیوا ٻالیا ڳئے تے ول ٻجھ ڳئے۔ ایݙی وݙی مخصوصی پڑھائی ٻیٹھے ہو تاں میݙی مجلس دا ایہو ہکو ہی نتیجہ کافی ہے کہ بندہ ایہو کجھ سوچے، جیندے وال اتنے عظیم ہن، ایندے ٻال کتنے کریم ہوسن۔ کیا بات۔ مل کے، مل کے حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ جیندے وال اتنے عظیم ہن، جیندے وال، اچھا پتہ ہے وے، ایہو جی سسٹم، بھئی وال ونڄے تے ݙیوا ٻجھ ونڄے، کوئی ٻجھاوے ہی نہ۔ اچھا، ٻیا سسٹم ݙٹھے وے نا، امام رضا دے روضے تے اکثر ڳئے ٻیٹھے ہو، ٹوٹی کھلیندے کائنا سے ایویں، اینکوں آہدن آٹومیٹک۔ اینکوں کیا آہدن؟ آٹومیٹک۔ پتہ ہے، ہݨ اپݨی زبان کیا بݨسے لفظ، جو بھئی کیا بݨے، جے ویلے ہے جو ہونا دا لفظ۔ جو اے کارنامے کیتے جو انگریزیں، آٹومیٹک۔ اچھا، ٻیا ہی ہک آٹومیٹک ہوندے وے۔ ایویں ونڄو نا، دروازہ بند ہوندے، بندہ ونڄے کھل ویندے۔ کھلیندا کوئی کائنی سئیں، بٹن کوں پش کوئی کونی کردا۔ ونڄو پئے، چلو ونڄو ولا بند تھی ویندے۔ اے سارے آٹومیٹک نظام ہن۔ تے اے سارے وی انہیں دے تصورات آل محمد تے محمد مصطفیٰ دے گھرانے وچوں ملین۔ اے سارے چیزاں، اے سارے چیزاں، اے سارے چیزاں، اے انسان وچ ہی آٹومیٹک سسٹم ہے وے، آٹومیٹک سسٹم کہ بندہ اے ایویں بندے کوں اکھ تے ایویں کرو نا، بندہ چاہے نہ چاہے اکھ آپے بند تھی ویندے۔ تساں نہیں سمجھی ڳالھ؟ اے آٹومیٹک سسٹم ہے وے، اے قدرت نے رکھ چھوڑے۔ بھئی بندہ کہیں کوں تھپ مارے، بندہ ایں چا کریندے۔ اے آٹومیٹک سسٹم ہے۔ بھئی اے دروازہ، اے سارے محمد و آل محمد دے گھر توں آٹومیٹک سسٹم چلین۔ آکھو تاں ہک میں ݙساں چا، اے بندہ آوے در کھل ویندے، بندہ ونڄے در بند تھی ویندے۔ ایہو سسٹم میݙی مرشد زادی 13 رجب کوں کعبے چ ݙکھائے۔ بی بی ڳئی اے در کھل ڳئے، بی بی اندر ڳئی اے در بند تھی ڳئے۔ ہائے ہائے۔ مولا انہاں ہتھاں کوں کہیں دا محتاج نہ کرے۔ مولا انہاں ہتھاں کوں سلامت رکھے بھائی جان۔ مولا سلامت رکھے بھائی جان۔ مل کے حیدری۔ مولا سلامت رکھے۔ جوں ہی ݙیوے دے نال وال پہنچدے ہن، مولا سلامت رکھے، وسدے رہو۔ جیویں کہیں زین چھوڑیے، جنازے سدھے کہیں نہیں کیتے۔ چاچا جی، تساں آؤ پئے مصائب وچ۔ میں ابتدا کر چھوڑیے۔ 12 توں 1 اڄ وی میݙا ٹائم ہے تے 12 توں 1 کل وی انشاءاللہ حاضری ݙیسوں۔ جیویں کہیں زین چھوڑیے، لاشاں سدھیاں کہیں نہیں کیتیاں۔ بابے ہوری ہک درد نال جملہ پڑھدے ہن، او فرمیندے ہن، قبر سکے بݨیندن رشتے دار، حسین دا رشتے دار کوئی کائنا ہا، نہ ماء دی بھیݨ ہس، نہ ماء دا بھرا ہس۔ ایسے قبری کون بݨیندن؟ قبری کون بݨ، تھوڑا جیہا آواز مائیک دا ݙیو چا۔ نہ ماء دی، ٹھیک ہے، نہ ماء دی بھیݨ ہس، نہ ماء دا بھرا۔ تے جیویں کہیں زین چھوڑیے، یعنی جیویں دا کیا مقصد ہے؟ حالانکہ امیر غریب زین توں زمین تے آوے انداز ہک ہے، لیکن کربلا دے غریب وکھرے وکھرے رنگ اچ لتھن۔ کوئی کھڑے گھوڑے توں لتھے، کوئی بھڄدے گھوڑے توں لتھے، کوئی کوچ اچ ہتھ پا تے لتھے، کوئی بغیر ہتھاں دے لتھے، کوئی گھوڑے دی کنڈ توں لتھے، کوئی پیو دے ہتھاں توں لتھے۔ ہر ہک دا، بسم اللہ، سلامت رہو۔ اے مصائب دے وی، فضائل دے وی، تساں اساں توں نا بہتر ڄاݨدے وے، ماحول ہوندے۔ اے جتنا ماحول بݨ ونڄے، اینکوں اساں جینکوں آپ آہدوں نا مہر، کیا آہدوں سئیں؟ اے سائیں دی مہر۔ اے جیڑھی مہر ہے، ذاکر دی جیب وچ کائنی ہوندی۔ جیندا عقیدہ ہے، چلو، تساں سوچی ٻیٹھو کہ بھئی، فلانا ذاکر ایں پڑھ ڳیا، ایں پڑھ ڳیا، بے شک پڑھ ڳیا، مہر میݙی سائیں دی ہے۔ جو ذاکر دی جیب اچ مہر ہووے تاں اوہو مضمون ہوندے، اوہو بند ہوندے، اوہو نوحہ ہوندے۔ کتھائیں کہیں رنگ دی خرائت، کتھائیں کہیں رنگ دی خرائت۔ ہاں، مہر میݙی سائیں دی ہوندی ہے۔ ذاکر دا کم کیا ہے؟ پن تے پڑھنا۔ شرکاء دا کم کیا ہے؟ پن تے سݨنا۔ جیڑھی پردے دے اندر آئی ٻیٹھی ہے، تیں میں توں بہتر ڄاݨدی ہے، آپݨیاں کوں رووݨ نہیں آئے ٻیٹھے۔ رووݨ اونکوں آئے ٻیٹھے ہن، جیندی بھیݨ کوں کہیں نہیں رووݨ ݙتا۔ میں پن کے تہاکوں مصائب دے اے جملے سݨویندا پیاں کہ جیویں جیویں ٹائم گزردا ڳئے، لاشۂ اقدس توں خوشبو ودھدی ڳئی ہے۔ لاشۂ اقدس توں خوشبو ودھدی ڳئی ہے۔ 10ویں دی رات، 11ویں دا ݙینہہ، 11ویں دی رات، 12ویں دی رات، 12 دے ݙینہہ کوں خوشبو اتنی زیادہ ہئی کربلا اچ کہ ابھے دی ہوا چلے ہا تاں 3، 3 میل لما معطر تھی ویندا ہا۔ سجھ ابھار آلے پاسوں ݙینہہ چلے ہا، ݙینہہ لاہ آلے پاسے۔ کیوں؟ چونکہ حضور فرمائے، دنیا والو، حسن تے حسین جنت دے ݙو پھل ہن، ہن جنت دے، اللہ میکوں ݙے دنیا چ ݙتے ہن۔ ݙوجھا جملہ میں پڑھاں چا، میݙے اے وی کہیں کوں سمجھ نہ آئی ہووے کہ میں کیا آکھے، یا میں جلدی کر ڳیا ہاں یا تساں توجہ نہ کیتی ٻیٹھے ہوو، تاں اے مخدومہ دے کھیر دی تاثیر ہئی۔ جیڑھا جملہ، بسم اللہ، جیڑھا جملہ ٻہہ ونڄے ذہن اچ، تاں خوشبو کوئی دنیا دی نہ ہئی۔ 12 محرم دی ڈھلدی دیگر ہئی، ابھے دی ہوا چلی کھڑی ہئی، لمے آلے پاسے ویندی پئی ہئی۔ بتول دے پتر دے سر بریدہ لاشے قرآن پڑھے۔ حسین دے لفظاں دی خوشبو ہوا کوں تحلیل، ہوا وچ تحلیل ہو کے ٹریے۔ 3 میل دور اے خوشبو جیڑھے ویلے پہنچیے، اوں ویلے یمنی قافلہ، عطر تے کستوری دے بھریے ہوئے اٹھ شام آلے پاسے گھدی ویندا ہا۔ مذہب عیسائی ہا، سردار زادی عورت ہئی۔ خوشبو محسوس کر تے مہاری کوں آہدی ہے، اٹھیں دیاں قطاراں روکو، جنگل اچ کوئی تاجر آیا ٻیٹھے۔ جنگل اچ کوئی تاجر آیا ٻیٹھے۔ اوندی خوشبو اتنی قیمتی ہے، اللہ ڄاݨے میل تے ہے، 2 میل تے ہے، میݙی خوشبو جواب ݙے ڳئی ہے۔ حتیٰ کہ بابے ہوری بڑی تشریح نال مضمون پڑھدے ہن کہ او عورت ایویں خوشبو چا کے نا، ایویں منہ نال لاوے ہا، خوشبو تھوڑی محسوس تھیوے ہا، ہوا دا جھونکا جو آوے ہا، اے نال ہوندی ہئی، خوشبو محسوس نہ ہئی ہوندی، او دور ہوندی ہئی، خوشبو او غالب تھی ویندی ہئی۔ عورت آہدی ہے، کوئی وݙا تاجر ہے، چاچا رکو، اینکوں ملدے ہیں۔ انہیں آکھیا، بی بی، تیکوں عطر کستوری نہ ݙیوے تاں ول؟ توں جو جنگل اچ سودا کریں، او عطر کستوری تاجر نہ ݙیوے؟ آواز آندی ہے، پہلے تاں منت کریساں، منہ منگیا منافع گھن گھن، اگر نہ ݙیسے تاں کہیں تاں مذہب دا ہی ہوسے۔ ہر مذہب اچ عورت دا احترام ہے۔ اوندی سنہری کرسی دے نال مٹی تے تھی ٻہساں۔ اپݨے سر دی چادر لہا اوندے پیریں چا رکھیساں۔ ہتھ جوڑ تے آکھساں، عطر نہ ݙے، پر اے ݙس گھن کتھوں آیا ہیں؟ اگر بسم اللہ، گھن کتھوں آیا ہیں؟ ولدے سال میں وی اتھوں گھن آساں جتھوں اے گھن آئے۔ بت لمبی نہ ہووے، اے اٹھ گھوڑے دوڑائے نے، کربلا توں ترائے ٹٻے اڄاں دور ہن مقتل توں۔ اے عورت آہدی ہے، نخوا ناقتی، محمل ٻلہاؤ، میں لہہ تے ویندی ہاں۔ اے لہہ تے مقتل آلے پاسے ٹری ہے، 3 میل دور مقتل ہئی۔ جیویں جیویں ڳئی ہے خوشبو ودھ، ایویں معلوم تھیندا 1,24,000 نبی آئے ہوئے۔ ایویں لڳدا محمد مصطفیٰ دا تخت ہی جنگل اچ لڳا پئے۔ ایݙی وݙی خوشبو ہئی بتول دے پتر دے لفظاں توں۔ عورت ٹری ہے، 70 باڈی گارڈ دے نال ٹری ہے۔ مردیں کوں ہتھ جوڑ کے آہدی ہے، کھڑ ونڄو، میں چار ٻانھیاں گھن ویندی ہاں۔ انہیں آکھیا، بی بی، ساݙی غیرت دا مسئلہ ہے، ساݙے سردار دی دھی ہیوے۔ توں جو مجمع اچ لڳی ونڄے کلھی، تاجر اکیلا نہ ہوسے، اوندے پتر ہوسن، بھرا ہوسن، نوکر ہوسن، غلام ہوسن۔ توں ساݙے سردار دی دھی ہیں، غیر مجمع اچ کلھی ویندی ہیں۔ آواز آندی ہے، جیویں جیویں ٹٻے رلدے آندن، میݙا ہاں ویندا لہندے۔ میکوں کلھے ونڄݨ ݙیو، متاں ہوں نال ہی بھیݨیں ہوون۔ متاں ہوندے نال ہی بھیݨیں ہوون۔ میں اونجاں بھیݨیں پردے ٻلہائی آواں۔ عزادارو، میں لفظ آکھاں چا، کوئی ہووے ہا جیڑھا ݙسے ہا، بھیݨ شام ٹر ڳئی ہے۔ بھیݨیں، بسم اللہ، بھیݨیں شام ٹر ڳئن۔ لیکن خیمے وی باقی نہیں ریہے کہ شام غریباں ویلے جل ڳئن۔ چار ٻانھیاں گھن تے ٹری ہے، مذہب ایندا عیسائی ہے۔ آپاں تے دعا رب العالمین توں منگدے ہیں نا، میݙا اللہ محمد و آل محمد دا واسطہ ہی۔ ہر مذہب دے دعا دے انداز الگ ہن۔ او لفظ ٻولیندے ہن خداوند۔ عیسائی لوگ، خداوند یسوع مسیح۔ ایں رنگ دعا ویندی منگدی ہے، خداوند، ٻانہیاں نال ہن، اے آمین ویندے آہدن، تیں کنوں میں منگدی ہاں، ایہو تاجر عطر کستوری ݙیوے۔ ولا ݙوجھے ٹٻے توں لتھی ہے تے ٻانہی کوں آہدی ہے، اے وی ہو سڳدے تاجر نہ ہووے، کوئی بادشاہ ہووے۔ آواز آندی ہے، ول میں دعا منگدی ہاں، آمین آکھو۔ کریم، اگر تاجر نہیں تے بادشاہ ہے، مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، غلام پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن، نوکر کھڑے ہوسے، کوئی پرچم چا تے دروازے تے پہرا کھڑا ݙیندا ہوسے۔ اوندے علمدار کوں چٹ بݨا ݙیساں، بادشاہ کوں ونڄ آکھ، ہک دور دی مسافرہ ملݨ چاہندی ہے۔ دعا منگو، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے، تاجر ہووے عطر کستوری the time چا ݙیوے۔ صاحب خزینہ قیامت خیز جملہ لکھے، جݙاں عورت ترے ٹٻے کراس کر تے مقتل اچ پہنچی ہے، نہ کوئی بادشاہ ہا، نہ تاجر ہا۔ راوی آہدے، عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھے علی اکبر دی لاش پئی ہئی۔ جݙاں اکبر دے جنازے تے پہنچی ہے، چادر لہہ ڳئی ہے، آہدی ہے، إن الرضية كل رضية ما حال بينهم، بھاڄو لٹ پئے ڳئی ہے۔ تیر ہی ݙیکھو، بھیݨیں دا ویر ہی ݙیکھو، جان ہی ݙیکھو، مہمان ہی ݙیکھو۔ دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ کیا بات ہے، مولا تو اے تہاݙے اتے عطا ہے۔ بسم اللہ، تساں بسم، میں نوکر ہاں، اے عام آستانے نہیں، ایندے اتے علی راجن دے گنبد دا سایہ ہے۔ میں نوکر ہاں، سلامت رہو۔ پورے دا پورا قافلہ، پورے دا پورا قافلہ مقتل اچ پہنچے، پورے دا پورا قافلہ۔ عورت آہدی ہے، تلواراں سٹو، اے پہلے جنگ دا اجڑیا پئے۔ جیڑھے ویلے گھنٹے تئیں ہک ہک جنازے تے ݙیکھ گھدس نا ظلم بھری داستان۔ نوکریں آکھے، بی بی، شام ڄل۔ آہدی ہے، مردی مر ویساں، نہ میں پچھاں شام ویساں، نہ یمن۔ جب تک پتہ نہ لڳے مارݨ والا کون ہے، مریجݨ والا کون ہے۔ ݙینہہ دا مارے نے، رات دا مارے نے، اے ڳالھ دی سمجھ نہیں آندی۔ خیمے جو جلے پن، بھیݨیں تاں نال نہ ہوسن۔ خیمے جو جلے پن، میکوں پتہ کرݨ ݙیو، اے کتھوں دا ہے؟ انہیں آکھیا، بی بی، پتہ ہی لڳ ونڄے کتھوں دا ہے، تاں ہݨ ایندی مدد تاں نہ کر سڳدے۔ بی بی، سفر کر۔ عورت آہدی ہے، ٹھیک ہے، مدد نہ کریسوں، پتہ لڳ ونڄے کتھوں دا ہے، ایندے سکیں کوں موت دی اطلاع ݙیسوں۔ انہیں کوں آکھسوں، جیڑھا قافلہ تہاݙا ٹریا ہا، راہ اچ ماریا ڳئے۔ چلو، غریب ہوسن، بدلہ نہ ہی گھن سڳسن، قبراں تاں بݨا ویسن۔ قبراں تاں بݨا ویسن، غریب ہوسن، نہ گھن سڳسن بدلہ تاں۔ بی بی، کون ݙسیسے؟ عورت آہدی ہے، بنی اسد دے وستی لڳے ونڄو، او ݙسیسن، چونکہ میں جݙاں اوں وستی وچوں گزردی پئی ہم نا، اتھاں رووݨ دی ہک آواز آئی ہئی۔ میں پردہ اماری دا ہٹا تے جو ݙٹھا ہئی، مٹی تے ݙو ٻچے ٻیٹھے روندے ہن۔ ہک 9 سال دا، ٻیا 11 دا، رو تے ٻیٹھے آہدے ہن، اگر پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا تاں پینگھے دے وچ تیر کوئی نہ ماریس ہا۔ میکوں معلوم تھیندے ایں دھرتی تے کوئی او ٻال ہی ماریا ڳئے جینکوں ماء پینگھے سمیندی ہئی تے بھیݨ ݙوریاں ہلیندی ہئی۔ مولا سلامت رکھے، بھیݨ ݙوریاں ہلیندی ہئی۔ ایندے نوکر بنی اسد دی وستی وچوں ترائے بندے گھن آئے۔ اے بندے کون ہن؟ 12 محرم کوں مقتل اچ آئے کھڑن۔ 2 محرم کوں ہناں لوگاں میݙے پیر حسین کول رقبہ ویچا ہا۔ جنہاں زمین ویچی ہئی، 2 محرم کوں، 12 محرم کوں ایں عیسائی قافلے دے کول پہنچن۔ عورت آہدی ہے، چاچا، انہاں غریباں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھیا، بی بی، ڄاݨدے ہیں۔ عورت آہدی ہے، ڄاݨدے وے تاں میکوں ݙسو، اینکوں کہیں مارے؟ یعنی ہک مقتول ݙو اشارہ کیتے۔ آواز آندی ہے، بی بی، اینکوں منقذ بن مرہ عبدی۔ اچھا، اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ اینکوں کہیں مارے؟ ابن ذوالجوشن۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابو قدارہ الباہلی۔ ہک ہک دا پچھدی آئی ہے۔ بابے ہوری فرمیندے ہن، ناویں جھکی جھا دے اتے بتول دے پتر دے دیرے ہن، جیندے سینے اچ 4000 تیر پیوست ہا۔ عورت مٹی تے ٻہہ تے آہدی ہے، چاچا، اینکوں کہیں مارے؟ آواز آندی ہے، اینکوں ہر کہیں مارے۔ آواز آندی ہے، باقی جتنے مارے ڳئے، مقتول ہی ہک ہئی تے قاتل ہی ہک ہئی۔ اینکوں ہر کہیں مارے۔ 9 لکھ بے غیرت آیا ہویا، کوئی پتھر مریندا ہا، کوئی تیر مریندا ہا، کہیں کہیں ویلے آہدا، وے میکوں نہ مارو، میݙیاں بھیݨیں کھڑیاں ݙیہدین۔ بسم اللہ، مولا سلامت رکھے۔ رووݨ جو آئے ٻیٹھے وے، رووݨ جو آئے ٻیٹھے وے۔ جھولی چا کے میں وی پنداں، تساں وی پنو۔ ہو سڳدے، چونکہ محنت تاں ہوندی ہے نا، مصائب وچ منت نہیں وی ہوندی تاں محنت تاں ہوندی ہے نا۔ میں اڳلے جملے پڑھݨ چاہنداں۔ عورت آہدی ہے، اینکوں ہر کہیں مارے۔ اگر اینکوں ہر کہیں مارے، اگر اینکوں ہر کہیں مارے، اگر ساریں دے قاتل ڄاݨدے وے، تاں چاچا اے ول ظلم بھریا قصہ پورا ڄاݨدے وے؟ بی بی، ڄاݨدے ہیں۔ لیکن بی بی، ٻئے پچھ، ٻئے پچھ، 72 ہے۔ عورت آہدی ہے، سب کجھ پچھساں لیکن بعد اچ۔ ہک راز میکوں سمجھ نہیں آیا، او میکوں راز ݙسو۔ اگر میں پچھدیں پچھدیں غم توں نڈھال ہو کے مر ڳئی، تاں اے ہک درد ہے جیڑھا جگر میݙا قبر تئیں زخمی رہسے قیامت تک۔ پہلے راز ݙسو، ولا میں پچھساں۔ بی بی، کیڑھا راز؟ آواز آندی ہے، تہاݙے آوݨ توں 3 گھنٹے پہلے آئی ہاں، ہک ہک لاش میں نو نو مرتبہ ݙٹھی ہے۔ میݙے نوکر جنازیں دے پاسے پرتا تے تݨیاں کھول کے میکوں ݙسیندے ہن، بی بی، اینکوں 21 تلواراں لڳیاں ہوئن، اینکوں نو نیزے لڳے ہوئن، اینکوں 70 تیر لڳا ہویا ہے، اے سارے زخمی ہن۔ راز میکوں اے ݙسو، سڑیے ہوئے خیمے دے کھٻے پاسوں میں ݙیکھ آئی ہاں، نکے نکے 32 ٻال موئے پئن۔ میں غور کر تے ݙٹھے، نہ کہیں تیر مارے، نہ تلوار، جݙاں ماریا کہیں نی، مر کیوں ڳئن؟ آواز آندی ہے، بی بی، جے تائیں غازی جیندا ہا، ٻچے جیندے رہ ڳئن۔ جݙاں غازی زی، میں نوکر ہاں بھائی، ٻچے، میں نوکر ہاں۔ ایں غریب دی ہک دھی ہئی، جیندی عمر 4 سال ہئی۔ نکا نکا 84 ٻال پچھوں ودا بھڄدا ہا۔ یا آواز آئی، قد قتل العباس۔ غازی، واہ واہ، مولا سلامت، میں نوکر ہاں، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ آواز آندی ہے، غازی دے بعد، میں نوکر ہاں، سلامت رہو، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، غازی دے بعد ولا میدان اچ چپ تھی ڳئی ہے، خیام اچ چپ تھی ڳئی ہے۔ عورت نے عجیب جیہا جملہ آکھے، ایندا کوئی ٻچہ ہے؟ ایں مسافر دا کوئی ٻچہ ہے؟ میں آکھیا، بی بی نہیں۔ ایندے پتر مارے نے، ایندے بھرا مارے نے، ایندے بھتریجے مارے نے، بھݨیجے مارے نے، ایندے مہمان ہن، اوہی مارے نے۔ آواز آندی ہے، خیمے جو جلے پن، ایں خیمے اچ کون ہا؟ اوندیاں بھیݨیں۔ اچھا، ایندیاں بھیݨیں نال ہن؟ بھیݨیں نال ہن۔ ایندا ٻچہ؟ اوں آکھیا، ایندا ٻچہ کوئی نہیں۔ عورت آہدی ہے، قریب دا ہے یا دور دا ہے؟ قریب دا ہے یا دور دا ہے؟ اوں آکھیا، بی بی، دور دا ہے۔ آواز آندی ہے ہی دور دا تے ٻچہ ہی کوئی نہیں تے بھیݨیں نال ہن۔ ولا اے ݙسو ہاں، ایندے مر ونڄݨ دے بعد ایندی بھیݨیں کوں وطن کون گھن ڳئے؟ کوئی ہے جیڑھا جملہ سمجھے؟ آواز آندی ہے، ایندے مر ونڄݨ دے بعد انہیں رو تے آکھے، بی بی، غریب دیاں بھیݨیں وطن نہیں، شام ٹر ڳئے ہن۔ آواز آندی ہے، شام کوئی رشتہ دار ہن؟ رشتہ دار نہ ہن، جیڑھے ݙاہویں کوں مریندے رہ ڳئن، یارہیں کوں زیور پوا کے۔ واہ واہ، بسم اللہ، مولا سلام، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، میکوں ݙسو، کݙاں آیا ہا؟ بی بی، 2 محرم کوں۔ ول اوں آکھیا، زمین مل گھدی ہس۔ زمین مل گھدی ہس، 2 محرم کوں۔ رقبہ کہیں ویچے؟ بی بی، اساں ویچے۔ اوں گھدے۔ اے پیسے کتنے ݙتے نس؟ 60,000۔ 60,000 دینار؟ اے کتنا رقبہ گھدس؟ اوں آکھیا، بی بی، اس دریا ݙیہدی پئی ہیں؟ ہا۔ ایندے رقبے چ وہندا پئے۔ اے جیڑھا، واہ واہ، اے جیڑھا دریا ہے نا، اے اوندے رقبے چ وہندا پئے۔ 60,000 دینار۔ بی بی، اساں نہ ہاسے گھندے۔ اوں ساکوں زور و زور رائج قیمت توں زیادہ پیسے، کئی گنا زیادہ پیسے ݙے ݙتن، اساں نہ گھندے ہاسے۔ آواز آندی ہے، چلو اوں ݙتے گھدے، اے زمین اوندے ناں کیتی ہاوے؟ بی بی ہا۔ عورت آہدی ہے، میں رک وی ہیں وجہ توں ڳئی ہاں، اگر زمین منتقل تھیوے، انتقال کرائی ونڄے، بندہ اپݨا ناں ہی ݙسیندے، وطن ہی ݙسیندے، قوم ہی ݙسیندے۔ میں تاں ڳلیندی ہاں جو ایندے سکے کتھ ہن۔ اگر ایں رقبہ مل گھدے تے تساں ناں کر ݙتے تاں میکوں ݙسو، ایں مسافر دا گھر کتھ ہا؟ اے صحیح عورت ہے، ایندا گھر کتھ ہا؟ آواز آندی ہے، بی بی، ایندا گھر مدینے۔ عربی زبان وچ ویسے مدینہ ہر شہر کوں آہدن، عربی زبان وچ مدینہ ہر شہر کوں آہدن۔ عورت ݙیکھ کے آہدی ہے، مدینہ کیڑھا؟ آواز آندی ہے، مدینۃ النبی، ساݙے نبی دے مدینہ۔ عورت آہدی، اچھا، تساں اے احترام نہیں کیتا، تہاݙے نبی دے علاقے دا ہا، ولا ہی تساں پیسے گھن گھدن۔ چلو، اے تہاݙا ذہن، اوں ݙے ݙتن، تساں گھن گھدن۔ گھر جو مدینے ہس، قوم؟ آواز آندی، بی بی، قوم سید۔ مدینہ سید، ایندا ناں کیا ہے؟ آواز آندی، بی بی، مدینہ سید تے نام حسین۔ تاریخ اچ ملدے، پچھے تلیاں ٹیک تے اٹھیے، ہتھ ٻدھ تے آہدی ہے، چاچا، میکوں کوئی بھول پئے ڳن۔ گھر مدینے تے سید ہے تے ناں حسین ہے، ایندے پیو دا ناں ݙس ہاں۔ آواز آندی ہے، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، میݙا اللہ شالا او نہ ہووے جینکوں محمد مباہلے تے چا تے آیا ہا۔ ݙوہیں ٻچڑے علی دے ہن، حسین دی کٹی کر، میں، اے حق بݨدا ہا، میں نوکر ہاں۔ ہݨ کوک رل ڳئی ہے۔ بسم اللہ، آواز آندی ہے، بی بی، اوہو غریب میں ہاں، اوہو اللہ راسی، میں نوکر ہاں۔ ہݨ اڳلا جملہ پڑھداں بھائی۔ میں نوکر ہاں، ہݨ اڳلا جملہ ملنگ پڑھداں۔ میرے شیعہ سنی بھائیو، اگر توجہ ہو ڳئی ہے تاں جملہ آہداں۔ حسین آکھیا، اوہو غریب میں ہاں، عورت آہدی ہے بنی اسد دے سرداریں کوں، چاچا کھڑو تاں تہاݙی مرضی، لڳے ونڄو تہاݙی مرضی۔ انہیں آکھے، بی بی بقیہ مقتول نہ پچھسیں؟ عورت آہدی ہے، نہ پچھدی تہاݙے توں، میݙی متھاجی مک ڳئی ہے۔ جیڑھے ویلے خود ٻولیندے، ہیں، جیڑھے ویلے خود ٻولیندے، باقی داستان میں اوہی توں پچھساں۔ پراݨی نحل المصائب دا اے جملہ ہے کہ عورت ہک ہک میت نال ونڄ تے پچھدی ہے، بتول دا پترا، مرساں جیساں تیݙی کربلا اچ، ایݙے وݙے وپار کیتے نی، توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں۔ واہ واہ، واہ واہ۔ او منگ، میں نوکر ہاں، او میں نوکر ہاں، او ݙیندا، میں نوکر ہاں، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں، توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے۔ میکوں اے ݙساں، اے 18 سالاں دے ݙیوݨا ہاوی؟ راوی آہدے حسین خاموش ریہے۔ اے 13 سالیں دے ݙیوݨا ہاوی؟ حسین نی ٻولیا۔ پراݨی نحل المصائب وچ ہک ٻچہ ہے جیندا ناں عبداللہ ہے۔ اتھ ہتھ ہے، اتھ تیر لڳا ہویا ہے، ہتھ متھے نال جڑیا ہویا ہے، تیر سر کراس کیتا ہویا ہے۔ عورت ٻہہ تے آہدی ہے، 7، 7 سال دے ٻال ہی مرا ݙتے نی۔ ہوں ویلے حسین دی کٹی گردن اچ آواز آندی ہے، ظلم ݙیکھݨے 7 سال دا نہ ݙیکھ، آ ݙیکھ میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے۔ توں سمجھ ڳئیں تاں تیݙی کوک نکل ڳئی ہے۔ آ ݙیکھ، عورت آہدی ہے، جݙاں میں پہنچی ہاں، 6 مہینے دا لال ہا، سر نال ناہی، پیو دے سینے تے نکا ہتھ رکھی۔ واہ واہ۔ اگر بسم اللہ، اتھ کوئی ایسا بندہ نہیں جیکوں اے پتہ نہ ہووے کہ میݙا مولا علی اصغر باب الحوائج ہے۔ اتھ کوئی ایسا بندہ نہیں ٻیٹھا، ہر بندہ ڄاݨدے موسیٰ کاظم علیہ السلام کوں۔ میں آہداں کہ ساݙے کجھ ہستیاں باب الحوائج ہن، علی اصغر باب الحوائج ہے۔ عورت روایت کریندی ہے ٻچے دے نال، عورت کوں زیادہ پیار ہوندے، ٻچہ غیر دا ہووے تاں مستور چا گھندی ہے۔ عورت دا روح تھئے جو میں اصغر کوں چاواں۔ پراݨی نحل المصائب دا اے جملہ ہے۔ عورت چاوݨ واسطے ہتھ ودھائن، اصغر دی انگل اٹھی ہے، بی بی، میکوں ہتھ نہ لا، توں کافر ہئیں، میں رسول دا پتر ہاں۔ کیا بات ہے، مولا تہاکوں سلام، اے تیݙی محبت ہے تے میں اڳلا جملہ پڑھ ݙتے۔ میں نوکر ہاں سائیں، میں ولا آکھ ݙیندا، میں نوکر ہاں چاچا۔ آواز، بسم اللہ، آواز آندی ہے، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں، میݙے چاوݨ واسطے کلمہ پڑھ۔ میݙے چاوݨ واسطے کلمہ پڑھ۔ آواز آندی ہے، میں قربان تھی ونڄاں، کلمہ کیا ہوندے؟ پیو دے ٻانہہ تے سم تے، مونڈھے تے سم کے، سمجھدے پئے نا، پہلو نال سم کے میرے آقا نے کلمہ پڑھائے۔ میرے آقا نے کلمہ پڑھائے، عورت کلہا کلمہ نہیں پڑھیا، پورے دا پورا قافلہ نال نال کلمہ پڑھدا ہے۔ اے عیسائی مسلمان تھی ڳئن۔ جݙاں عورت مسلمان تھی ڳئی ہے، ول آہدی ہے، ہیں ٻچڑا، ہݨ اجازت ہے، ہݨ میں تیکوں چاواں؟ ایں ہتھ ودھائن یا اصغر ٻانہہ ودھا تے آہدے، بی بی جلدی چا، میں سکدا وداں۔ آواز آندی ہے، میکوں ݙاہویں دے بعد چایا کہیں نی۔ مدینے ہک میݙی بھیݨ بیمار ہئی، بابا اوکوں گھر ٹکائی آئے۔ راہ اچ میݙی معصومہ بھیݨ ہئی، میݙی بھیݨ شام ٹر ڳئی ہے، ہݨ میکوں چیندا کوئی نہیں۔ ابا دفنیندا ہا، نیزے مریندے ہیں۔ وسيعلم الذين ظلموا أي، مولا صلی اللہ۔ احباب اہل بیت، ارباب دانش و مداح۔